мақомоти Тоҷикистон ду корманди шуъбаи корҳои дохилии ноҳияи Синоро, ки ба куштор муттаҳам мешаванд, ҳангоми фирор аз кишвар дастгир карданд. вазорати корҳои дохилии Тоҷикистон боздошти ду кормандашро тасдиқ кардааст, аммо аз ирояи ҷузъиёти бештар ба хотири халал нарасондан ба рафти тафтишот худдорӣ мекунад. тафтиши парвандаро додситонӣ пеш мебарад. طبق اطلاع منابع، کارمندان بازداشت شده شعبه کارهای داخلی ناحیه سینا، علیجان عزیززاده و علیشیر صفیف میباشند و در دست داشتن یا همکاری در کشتار ساکنین ناحیه کوشانیان فضل‌الدین حییتوف متهم میشوند. طبق نوشته روزنامه امروز نیوز، حادثه کشتار شب 13 و 14 ایول در کلوب شبانه ویب در حدود شهر دوشنبه رخ داده است. با قول منبع، دو کارمند میلیسا بر اساس نشانداد اکمل علیمتوف دستگیر شدند. قبلا ریاست کارهای داخلی دوشنبه اعلام کرده بود اکمل علیمتوف همچون گمانبر در صادر کردن جنایت وزنین جستجو می شود.